በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን። ሰላም ስለ እግዚአብሔር አምላክ ዓለም ትርከቡ ክርስቲያን በርብዓ ሰማንያ ተጠበቅኩም ሰላም ናይ እግዚአብሔር ምስኩላትና ህዝብ ክርስቲያን ይሁን ብዘበ ዘለኹም አቋጣጠር ሰዓት ሰላም ናይ እግዚአብሔር ምስኩላትና ይሁን። ቋ ድማ ሳሴት ሰንበት ምኹራብ እንኳን ብሰላም በፅሐና ምኹራብ ማለት ተጸሎት ማለት እዩ። ከምኡ ድማ ናይ ኩሎም ቅዱሳን ሐዋርያት ነቢያት ጻድቃናት ሰማዕታት ናይ ድና ቅድስት ድንግል ማርያም አማላጅነት ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይሁን አሜን። ጾምና ድማ ብሰላም ጀሚሩ ብሰላም ይፈጽመና እግዚአብሔር አምላክ አሜን። ልማዓንቲ ተሓሲቦም ዝውዕሉ ወርሓዊ ዓመታዊ ክብራት በዓላት ካብ ሰላም በፅሐና በፅሐኩም። ናይ መጥምቁ ቅዱስ ዮሃንስ ዓመታዊ ምትረተ ርእሱ እዩ። ናይ መጥምቁ መለኮት ቅዱስ ዮሃንስ ሊሽተን ካብ ናይ አቦታትና ዝተፅሓፈ ከንብብና ኣነ ከንብብ እሳትኩም ድማ ክትሰምዑ ፅን ኢልኩም ክትሰምዑኒ ኣብቲ ትገብርዎ ጸሎት እዩ። ልመናን እግዚአብሔር አምላክ ጸሎትኩም ይስማዕኩም አሜን። 30 ለካቲት ኣፍቀርተ ቅዱስ ዮሃንስ ኩልኩም በረከት ይሓልኩም። ዓመታዊ ክብረ በዓል ናይ ቅዱስ ዮሃንስ ምትረተ ርእሱ ሄሮድስ ክሳዱ ዝሰየፎ ክሳድ ቅዱስ ዮሃንስ 15 ዓመት ከንፈ ተዋሂብዋ ብዝተወሃባ ጸጋ ኣገልገለት ዝዓረፈትሉ ዝረኸበትሉን ክቡር ዕለት እዩ። ቅዱስ ዮሃንስ ነገርካ ዘይውዳእ ተጋድሎን ጸጋን በረከትን ዘለዎ ቅዱስ ኣቦ ኮይኑ ጎይታ ድማ ካብ ትውልዲ ኣንስቲ ዝዓቢ ከምዘየለ ዝመስከረሉ ናይ ቤተ ክርስቲያን ኩርዓት እዩ። በረከቱን ረድኤቱን ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይሁን። ቅዱስ ዮሃንስ ካብ ኣቡኡ ዘካርያስ ኣዲኡ ኤልሳቤጥ ኣብ ግዜ እርጋኖም ብዕለት 26 መስከረም ተጠኒሱ ሰነ 30 ዝተወለደ ንወልድነቱ ድማ ብዙሓት ይጽበይዎ ነበሩ ይብለና። ምክንያቱ ቀዲሞም ቅዱሳን ነቢያት ከምዚ ክብሉ ተነቢዮም ነበሩ። ነቢይ ኢሳያስ ምዕራፍ 4:3 ድምፂ ኣዋጂ ይእውጅ መንገዲ እግዚአብሔር ኣብ በረከት ኣዳለዉ ኣብ ምድሪ ኣጻምእ ከዓ ንኣምላኽ ጽርግያ ኣቕንዑ። ኤርምያስ ምዕራፍ 3:1 ተመሳሳሊ። ከምዚ ዝብል ቅዱስ ዝውለዱ ስድራ ድማ ዘገርም ቅድስና ዝነበሮም ስድራ ቤት እዮም። መጽሓፍ ቅዱስ ከምዚ እብል መስከረሎም ሉቃስ ምዕራፍ 1:6-7 ክልቲኦም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ጻድቃን ነበሩ። ብኩሉ ትእዛዛት እግዚአብሔር ሕግታቱን ብዘይ ጉድለት ዝኸዱ ነበሩ። ኤልሳቤጥ ምኻን ነበረት እሞ ውሉድ ኣይነበራን። ክልቲኦም ድማ ዕለቶም ዝሓለፈ ኣረግብቲ ነበሩ። ከምዚኦም ዝበሉ ስድራቶ ኮተ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ኮተ ኣይተኣምንን ኣየንን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ቅድሚ ደቂ ሰብ ኮነ ቁኑዕ ክትከውን ከቢድ እዩ። ስለዚ ብእርጋኖም ከማርሩ ብቃል ኪዳን ከይተፈታተኑ ዝነበሩ ቅዱሳን እምበር እዚ ቅዱስ ዝወለዱ ነዚ ቅድስና ዝተረድአ ቅድስት ድንግል ማርያም እውን ናብ ኤልሳቤጥ ምስከደት። ኤልሳቤጥ ነቲ ዝነበራ ንጽህና ቅድስናን ከዓ ተዓቢ ምዃና ዝተረድአ ኤልሳቤጥ እውን ንቅድስት ድንግል ማርያም ድምፀ ምስ ሰምዐት ከይወለደት ከላ ጥንሳ ከይተፈለጠ ኣደ ጎይታይ ኢላ እቲ ኣብ ማህፀን ዝነበረ ህፃን ድማ ድምፂ ሰላምታ ናይ ቅድስት ድንግል ማርያም ምስ ሰምዐ ብሓዳስ ዝተሰራሰረ ሰገደ። ዘገርም ቅድስና እዩ። ቅድስት ድንግል ማርያም ናብ ቤትና ክትመጽኢ ክንደይ ዘሐጉስን ዘሰራሰርን እዩ። ናብ ቤትካ ላትከና ኣትያ ፍቕራ ተዓድልና ኣሚን። እቶም ንጎይታ ቅድስት ድንግል ማርያም ዝጽበዩ ዝነበሩ ነቢያት ብሰሊኣ ጥራሕ ጸጊኖም ከይዶም ኣነ ንስኹም ግን ብፍቕራ ጸጊምናን ካብ መሶባ መኣዲ በሊዕና
ببركة تخافينا أبيت أقدسنا تقدسنا نكبر مسكانا يخلنا كم بعلها أرجو سمن قدوس نبيت هنان دماء بعينهم ريوم سلام تخافي لهم يوم قدوس يوحنس ول كم يكونوا برهم بركة تقليهم يوم لقاس بعرف هدف كاسع شدشتي كاسع شوعتي يتحسن نسخ ما نهزبي بحرقات حاتياتهم فلت مدحان كتبهم من قد ختقنع كقدم قويتا ختكيد إخامو نبي لقول كتب حال إخام لقاس معرف حدا ساعة شمنتكس كاسع شعتي نقارنا أنا من قد السلام كقنع نتوم أوصل ما تابدنا موتن توم يتمزلو كبر سلره محرت أملاخنا بوء كاب لعلي ورقي صحي كبزحنا أيو سلا قالت قدوس እግዚአብሔር أملاخنا زخبرن استمسكنن يهون سلازي وعلت قدوس يوحنا زي تردو جكن هيرودس كين بناتو حاجوس بناتو دستا نتي صراغي منجدي نتي عرك مرحوي مطمع ملكوت ኣብ ክንዲ በረከት ምክፋል ክሳድ ንመስውን ብሰይፍ كوفلوا إيه زي تعدل كهريدوس نزي زمسل قدوس بسحلات كمان غيرو وردكا بار قدوس يوحنس ناي قدسان نبيات قالاتهم بمفصام نبزح حسابات نمن قد حق بمملاس نويت عالم يسوس كريستوس بمطماق كهنه زفصم قدوس اب مسكرم كل تخسادو تمتيرو كساد دمان 15 عامت كنفة أوزيا بمسبخ زي علت أو هاجر عرفت زتبارخت اللعلتي قدوس يوحنس كجلس طائس كان زي ودا ترفتات تقارن زحالف قدوس أبيو بنما يستنبيه كم حواريا زسبك زتنبيه كم كحن زتمأك كم سمعتات زتسيف كم قداماويان زبحتوا نجر كازر زير كازي ودا أيو زيادة دم إساياس معرف 4 فقد 3 إرمياس معرف 3 فقد 1 أروعتيم ونقلوين دم لقاس معرف 1 فقدي 3 كواحد اسكا 24 ماتيوس معرف 3 كواحد فقد 1 ماريقوس معرف 6 ونقلوي يوحنس معرف 10 معرف 1 كواحد اسكا 6 ننبز تقدس استبارها معلتي قبرنا سنكسار لكاتيت زي مسل لكاتي 3 نايمت مملكة قدوس يوحنس رئيس ترحبت العليات نحسر تشحنا يدورو دام منكسات انبستنا بركوت زمقول سنورو بموت مس عرف دما معرفهم زلبسوا لبسهم منكسات زرب زنقرت لهم ناي قرعلتا ابنو مسي عرفتم يو نايزون صادق هاجرهم تقرأ قرعلتا قمر بقتو انسسايا ابنو مسي اب 11 عامتهم بناي ملأك مرحنتنا ودورو دام مكيدهم بعبي تقادلو نورو دحري اب 25 عامتهم منكسنا تقبلهم عوشت زي قدام 21 عامت بلو كيتنقساوسو بمقام سلهاجر زصلي عوي ابيهم 10,000 ناي دورو دام منكسات مريضهم ناي قدام مقابي غيرهم شموم زم صادق أقرب زخوني ناي صدقنا سرح منكس ولا حانت كيفلت بحبو يسرح نورو لمثال يبو حد حروج أبركتهم من 10,000 منكسات كمقو خلو وتمنكسات زي يفلت نورو زم صادق ناي منكسنا قبر أول بمحساب يقرقلو نورو أبنو مسير تقر عالتاب ومزاز عرف اللي لبسوا زنورو لبسم بناي السب عند بيت وزيئة إتم منكسات معرفهم نقرت رديت بركة حدرنا بصلاة محرنا أمين نتقوي لك الكبت القدسان والأحتي تارن اللي سوات لأجزاء خير ولا ولاديت ولا مسك الحور آمين ناكل لاتهم صلاة بركة مسكلتنا يحون سلام لعدنا يوردنا السلام وسدست لنا يقورنا أجزاء أملاح خلي مدفس كان رخص السنين لايك شير سبسكرايب يترسعوا وخروجهم دم معكم انت أمط اللي كل جيز حساكم